بینندای گرامی، سلام علیکم، صبح کلگی شم بخیر. بازم که ما در خدمت شمو قرار دارم. امروز یک دنه ویدیو رو که بلده شمو عزیزا باز می‌گیرم، از منطقه شیرداغ است. تقریبا اینمی امروز که بلده شمو عزیزا ویدیو می‌گیرم از مرکز شیرداغ است، شیرداغ ولسوالی مالستان، ولایت غزنی، که اینجا از منطقه دنیا بیگ و مثلا بلنه چوره، ای جایا که است باز ویدیو می‌گیرم. باز امروز یک دنه ویدیو که می‌گیرم، تقریبا بینندای گل که است همیتر تکمیل میه دیگه. منطقه بازار کلگیش میه، از بازار گذشته همیتر این منطقه دنیا بیگ و بلنه چوره، امی قسمت ها را باز کلگی ره تکمیل ده ویدیو میه انشالله ره دیگه. تا آخر ویدیو همراه از ما باشید. انشالله مورم ده سر انزی پامیز، اینجا بلده شمو عزیزا ویدیو می‌گیرم. باز امزی را که شمو عزیزا ده ویدیو مینگرینید، امزی اینجا گشته گشته مورم ده سر ازی کو. باز امزی اینجا بسیار ویدیوی واضح از تمام امزی منطقه بلده شمو عزیزا می‌گیرم. اینی منطقه رو که بلده شمو عزیزا ده ویدیو می‌گیرم، منطقه دنیا بیگ میشه. باز تیلون بازار شیرداغ است. باز امزی اینجا مورم از اونجا می‌گیرم، از اون ماییم ده بازار. بینندای گل، شما که اموتو مینگرینید ده زی رای بری که ما ده سر زی تپه برمشم که تمام تقریبا مرکز شیرداغ تحت نظر داره. این زی رای بری از اینجا مورم اینمی منطقه ره، اینمی خانه که شمو عزیزا ده ویدیو مینگرینید تا اونو خانه سرغنډی ره و قسمت ها ره به نام خوش خوش میگه دیگه. از اینجا باز بالتر رفته ویدیو را کلگیش تکمیل می‌گیرم دیگه. حالی وقت ده تلف ننیم، شمو عزیزا بلده شم جذاب معلوم شده. بینندای گرامی، اینال از این سنگا ما بالا مورم، باز ده سر کو اونجا می‌رسم که از منطقه بازار و دیگه منطقه انشالله ویدیو بگیرم. برای فعلا که است ده تنها جایی که بلده از ما معلوم میشه، گودرا و آغل که مینگرین، یارسایه و اونو دیگه خوشحاله شه، اونو طرفش که ویدیو و اینی آغل پایینه که شمو عزیزا ده ویدیو مینگرینید به نام منطقه خوش خوش هسته. یعنی خوش خوش بلده شمو عزیزا ویدیو گرفته از اونجا ده بال اونجا مورم. باز بیتنید که منطقه خوش خوش بسیار واضح بینگرین. آغلای خو، منطقه خو، آغل خو دیگه. این سرک عمومی که طرف جاغوری مره، باز ارزگانم وصل میشه و اونو منطقه را که شمو عزیزا ده ویدیو مینگرینید، باز اونار بلده شم از بالا معرفی نم. منطقه خوشحال استه. فقط همی خوش خوش بینگرین. بیننده شما که بیری بینید، ما بسیار زحمت می‌کشم. این از اینجا ماییم ده سر کو برمشم دیگه که منطقه را بلده شم واضح ویدیو می‌گیرم. پس از شما خواهان همراهیم که ما را همراهی کنید، ویدیوهای از ما را سابسکرایب کنید. انشالله را باز برم از اینجا ده سر کو که رسیدم اونجا را بلده شم معرفی نم. بینندای گل، اموتو که شما دیدین دیگه، ما اینزی آغلی خوش خوش سربلزی دماغ امدم. این تقریبا ده سر کو ده اینجا امدم. شمو عزیزا که ده ویدیو مینگرینید، اینمی صخره را تای کدم که از اونجا بر شده امدم این ده سر کو که اینجا را بلده شمو عزیزا ویدیو بگیرم دیگه. از آغل خوش خوش امدم، امزو گودرا معرفی را بلده شمو عزیزا شروع نم که تمام را بسیار واضح میته آشکار بینگرین. اونو آغلی رو برو را که میگه اونو منطقه که اونجا یک دنه مکتب هم معلوم میشه، یعنی کوها که معلوم میشه، ایمی برفگیر و آخرایش که آخر قسمت شیرداغ ور خوب بلد نیم دیگه. اینیزی منطقه بلده شمو عزیزا که استه، اینی یار میگه خوشحال دیگه. اموتر که کچن هم گرینم، یعنی منطقه خوشحاله. اونم که استه یک دنه مکتب استه دیگه. از منطقه خوشحال که اموتر گشته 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 اموتر بایم انشالله را ده اینی منطقه چی می‌رسیم، یعنی یا او شیونه سر خوشحال، یعنی بلنه سر خوشحال میگه. این قسمت ها رو که شمو عزیزا ده ویدیو مینگرین کلگی مربوط خوشحال میشه، اما بلنه سر خوشحال دیگه. یعنی می آغلای رو برو کلگی بلنه سر خوشحال میشه. این تیلو که منطقه یک چند خانه که استه، اینا خو مربوط خوش خوش می‌شد که اینا رو ویدیو گرفتم دیگه. اونو هم مربوط خوشحال میشه دیگه. نیتر نامی ریزه ریزه‌ش یاد ندارم، فقط هم کتگری یاد دارم که منطقه خوشحال حساب میشه دیگه. از او گذشته بینندای گل، اینی منطقه که بلده شمو عزیزا می‌گیرم منطقه چیز خیلی یارسای دیگه. منطقه یارسای رم بلده شم واضح ویدیو می‌گیرم که منطقه یارسای رم شمو عزیزا ده ویدیو بینگرینید. از او گذشته اینی منطقه بالتر اینجا را که استه، اینی منطقه به نام آغیل ماکه یاد میشه. باز ماکه رم که بلده شمو عزیزا ویدیو را گرفتم، ماکه رم میترسم سعی که بینگرینید، کسایی که منطقه و خانه دیار خو ره ندیده باشه، از آغیل ماکه تیلوتر دیگه، یعنی امی منطقه کلگی مربوط ماکه میشه دیگه. بینندای گلون، تا آخر قسمت مربوط ماکه میشه. اون جبلو که استه، اون آغلای دور، او قسمت ها ره که شما ازا ده ویدیو مینگرید، او ره به نام حسنیار میگه، چیز خیلی میگه دیگه. دیگه بلوتر رفته، اینی سون قسمت بازار را بلده شما ازا معرفی نم. منتظر باشید که ما برم ده اونجی بازار را بلده شما نشو بدیم دیگه. اینمی قسم مورم بالاتر، اونجی را بلده شما. دیگه ناگفته نمنه از منطقه خوشحال را که ما بلده شما ازا ویدیو گرفته، اینمی تر چهار اطراف که نشو بدیم. اینی که استه کوهای رو برو چکتمور او طرفا میشه دیگه. اینجا را کلگی واضح بینگرید، کلگی مربوط کوه میشه که بسیار برف گیره. اینال ما بلو مرم ده سر انزی دماغ، انزی دماغ که او طرف داشتم، منطقه بازار را بسیار واضح بلده شم نشان میدیم انشاءالله. بینندای گل، از اینجا می‌خواستیم که بازار نشان بدیم، تو این طرف اونو کوها نمیله که تمام منطقه رو طرفا هم نشان بدیم، چون منطقه پشی. پس سر اونزو دماغی مرم، از اونجا که استه کل جای ره بلده شم نشان میدیم. اینی قدر راه دور را می‌خوام پی کده مرم ده اونجی دیگه. فقط امی ره خواستارم که همراه از ما باشین دیگه. امی ویدیوهای از مر اگان فکر شم باشه، اونجا اگان دنه لایک پرتو کید، اگان دنه سابسکرایب، اونجا کم کم اگه کسای همکاری کد زیاد، اونا رو ده فیسبوک ها شیر کد که چی خوب دیگه. اینمی رقم مورم پیشتر، اونجا بلده شم می‌گیرم. خیلی رای دور دراز تینم تا که منطقه را خوب واضح بلده شم ویدیو بگیرم انشاءالله را. بیننده، اینجی من یه قول داشتم، یک رقم گور مرم، یک رقم گور مرم که گور مرم دیگه. بیلم بس این گدرا بشنم، از اینجا فیلم بگیرم. نن شما ازا که مینگرید برفه که برفه، بیخی پایای مه سی کنین، اینا کرته بیچاره تر شد. گمم تو بیشت از این چی رقم تاش نموی خود. وای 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 وای. بینندای گل، بیخی سخته، پای ما ایدم بیخی تر میشه. بیشت ما برم یک دفعه او طرف، ده سر ازی که او طرف را بلده شم یک نشو بدم. از اونجا توخ کد که چیز یک جایه، ای خدا، یک جای مقبول خوب شی. دوستا، اینال آمدم که ده ای قسمت از اینجی اینیا، یعنی خانه یک دو دنه که ده گیرویه مربوط آغیل دنیا بیگ میشه. اینا خوب صحیح معلوم میشه دیگه انشاءالله. اینا لیک است، یعنی خانام که استه آغلای تیلون دنیا بیگه، منطقه پایین اینا که استه دنیا بیگه. اونو ره شما عزیزا که مینگرید مسجد قدیمی دنیا بیگه دیگه. مسجد نوش که استه ده بال اونجا. نمود کم کم از اینجا گرفته طرف مسجدش مرم. شما عزیزا که مینگرید ده ویدیو، یعنی خانه ها جا نمنه که باز کسایی که از این قسمت باشه اینا رو واضح بینگرنه. اینا که استه کل امو قریهش میشه. از این قریه که تیر شنه اون ده او قسمت ها شما عزیزا که مینگرید، اینمی یک آغیل جمعه. اینمی منطقه را به نام دنیا بیگ میگه، اینمی آغیل را دیگه. ماجد اینیه، اینی یک دنه بیرق که ده بلیشه، کجا شد، از پیش مه گد شد. اینمی که است ماجد ازیایه دیگه. اینمی خانایش یه، اونو تینه خانه اینا که است یک آغیل بسیار جمعه، بسیار اینا رو تعریف هم منه. یعنی مزی جمع که است، انزی نصفه بال ازیا که است به نام تا بلنه چوره میگه اینجا را. یعنی منطقه ره که شما عزیزا مینگرید، ای آغیل طولی اون از نصفه شیو که است یک قلگ ریزه اینجی، این از اینجا قلگ ریزه رفته، یعنی قلگ ریزه تا اون یک دنه دستشویی چی بلسته، نه دکانه اونجی، تا اون دکانه که است ازی شیوش که است به نام دنیا بیگ میشه و ازی بالش که است اونو که نه، این اینجا مربوط دنیا بیگ میشه. این آغیل پایین اینجی، یعنی یک دو سه خانه شه اون چون ماجد شه دیگه. اونو قسمت بالاتر اینجا که استه، اینیا که استه مربوط بلنه چوره میشه، آغلای بلنه چوره یه که هموطور شما بسیار واضح ده ویدیو مینگرید. بسیار یک آغیل جمعه و تنها چیزی که ما از منی آغیل میشه که ماجد بودم، هموطور مردماش بسیار مردم عادی، مردم بسیار شریف، همیته با همدیگه بسیار مهربان استه. زمستو یه برف زده، درختو که است خوب معلوم نه، زمینا خوب سم صحیح معلوم نمیشه، درختو هم که است بلگاش که است هموطور ریخته. یعنی منطقه رو به نام تالگنده و تلخل و اونوطور جایا میگه دیگه. یعنی یار که شما عزیزا مینگرید ده ویدیو، اینا که است تالگنده و تلخل یا میشه. تا اون قسمت آخر ره. دیگه اونو کوی مهم، یعنی یک دانه برفگیر که است، امی برف اینی قسمت که شما اوشنید، دیگه اینی آخری جای شیرداغه. از این بال شی که است مربوط به شیب شه، دیگه اینی آخر قسمت شیرداغه. اینجا هم که است خانه که است مربوط تلخل تالگونه میشه. دیگه خودی بازار را بلده شمو یک دفعه امیتر نشان نیم. ده ای بازار که است مکتب هم است، اون پشت سر بازار اونجی مکتبه دیگه، مسجد جامعه. اینی که است خودی بازار دیگه. بازار را امیتر واضح تر انشالله که است بینگرنین که خوب سمسه معلوم میشه نمیشه. دیگه از بازار گذشته اونو طرف شی که است هم که است آغلای پشتی بازار ده او قل، خبر نیم نام دقیق شی که است یاد ندارم که به نام چیز خیل میشه. خب پشتی بازار ده او قسمت هم میشه. بیننده‌های گرامی، یک ویدیو از اینجا بود که بلده شما ازا گرفتم. از شما بیننده ها تشکر نیم. امیدوارم که ویدیوهای از مر لایک کنید، کانالم سابسکرایب. دیگه اینی اطراف های کوه ره که بلده شم یک دفعه امیتی بگیرم تا یک قسمت را. دیگه از شیو شی باز گرفتم ویدیو. اینی میرخم سر کوه ره باز. اینجا کوهایش بسیار برفگیر است، سنگزاره، منطقه بسیار پرسنگه. اما تو بینندای گل از این تیر شده که است، از این قسمت ها تیر شده، یعنی منطقه های دیگر هم که است بلده شمو یک ویدیو بگیرم. یعنی پشت سر شی میشه دیگه. اینا زیاد مطرح هم نیه، مهم هم نیه. نامای دقیق ازی کوه ره یاد ندارم. از این تیر شنیم ازی کوه او طرف هم که است امی شیرداغ ادامه داره. دیگه تنها منطقه مرکز شیرداغ که است اینمی اینجا که شما ازا ده ویدیو مینگرین. دیگه دو دانه ماجد داره. انشالله اگر چی بود باز از مردمش، از ماجدش هم بلده شما اگه فرصت بود ویدیو می‌گیرم، اگه نبود خو نبود. منتظر ویدیو بعدی از ما باشید. حتما شاید که برم اینال یک دانه ویدیو هم از بازار بگیرم و این ویدیوی بازار را هم بلده شما ازا میلوم. از شما تشکر نیم. امیدوارم که ویدیو از مر لایک کنید، کانال سابسکرایب تا انشالله ویدیوی بهتر بلده شما ازا بگیرم. دیگه بازم یک کامنت دادید از کدام جایی بلده شما ویدیو.